ھەي دوستۇم، سىز قورقماڭ. يېڭى شەيئىلەرنى سىناپ بېقىشتىن قورقماڭ. بىر ئىشنى قىلىپ بۇزۇپ قويۇشتىن قورقماڭ. خەقنىڭ ئالدىدا سەتلىشىپ قېلىشتىن قورقماڭ. نۆلدىن باشلاشتىن قورقماڭ. چۈنكى سىز 100 نومۇرلۇق ئادەم بولۇپ كەتسىڭىزمۇ، ھامان بىرسى چىقىپ سىزدىن قۇسۇر تاپىدۇ. ھامان بىرسى سىزنى خەق بىلەن سېلىشتۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن سىز ئۇلارغا مۇنداق قاراپ، «ئىشىڭنى قىل» دەپ قويۇڭ. ئىشىڭنى قىل! سىز بۇ دۇنياغا كېلىپ، ھەممە ئادەمنىڭ كۆڭلىنى ئۇتۇش ئۈچۈن كەلمىگەن. سىزنىڭ مەۋجۇت بولۇشىڭىز باشقىلارنىڭ ئارزۇ قىلغىنىدەك ياشاش ئۈچۈن ئەمەس. سىز ئۆزىڭىز بولۇپ ياشاڭ. ۋارقىرىغىڭىز كەلگەن چاغدا ۋارقىراپ، كۈلگۈڭىز كەلگەن چاغدا كۈلۈپ باققۇ ئوخشاش. قانۇن بىلەن ئەخلاققا خىلاپ قىلمىغان ئەھۋال ئاستىدا ئۆزىڭىز توغرا دەپ بىلگەن ھەر قانداق ئىشنى قىلسىڭىز بولۇۋېرىدۇ. ئۆسۈپ يېتىلىش دېگەن بۇ جەريان ئادەمنى ناھايىتى بىئارام قىلىدىغان بىر جەريانكەن. بولۇپمۇ ئاشۇ ئۆزىنىڭ ئارزۇسىغا ئىنتىلىشكىمۇ جۈرئەت قىلالمايدىغان ئادەملەر ئۈچۈن-دە. شۇنىڭ ئۈچۈن ئۇلار يىراقتىن تۇرۇپ سىزنىڭ ئارزۇيىڭىزغا قاراپ تاش ئاتىدۇ. لېكىن ئۇلارنىڭ پىكرى مۇھىمما؟ قەتئىي مۇھىم ئەمەس. ئۇ تۇرمۇشتا تۈزۈك سالاملىشىپ ئۆتمەيدىغان ئادەمنىڭ گېپىنى كۆڭلىگە ئېلىۋېلىش ئۇ دۆت ئادەمنىڭ قىلىدىغان ئىشى ئۇ. ئۇلار يا بالىڭىزنى بېقىشىپ بەرمىسە، يا قەرزىڭىزنى تەڭ تۆلىشىپ بەرمىسە، يا كۈندە ئەتىگەن ئويغانغان ۋاقتىدا سىزنىڭ يېتەلمىگەن ئارزۇ-ئارمانلىرىڭىزنى، تۇرمۇشىڭىزنىڭ ئېغىر يۈكلىرىنى تەڭ ئۆزىنىڭ مۈرىسىگە ئېلىشىپ بەرمىسە، لېكىن سىز قىلىسىز تېخى بۇ ئىشلارنى. شۇڭا ئۇلارنىڭ گەپلىرىگە پەرۋا قىلماڭ. ئۇلارنىڭ سىزنىڭ كەينىڭىزدە سىزنى زاڭلىق قىلىشقا يول قويۇڭ. كەينىڭىزدە سىزنىڭ غەيۋىتىڭىزنى قىلىشقا يول قويۇڭ. سىزدەك بولالماسلىقىغا يول قويۇڭ. چۈنكى پەۋقۇلئاددە بىر كۈنى سىزنىڭ بېشىڭىزغا بىر ئىش كەپ قالغان چاغدا ئۇلار ھېچقايسى كېلىپ قۇتقۇزالمايدۇ سىزنى. ھېچكىم سىز ئارزۇ قىلغان تۇرمۇشنى سىزگە مەھ دەپ سۇنالمايدۇ. سىز بىر قېتىم ياشايسىز، 100 يىلدىن كېيىن ھېچكىمنىڭ ئېسىدە قالمايسىز. سىز بىردىنبىر ئۆزىڭىز ساقلاپ قالالايدىغان نەرسە مۇشۇ ھاياتىڭىزدا ئۆزىڭىز ئۈچۈن ياراتقان خۇشاللىقلار. ئېسىڭىزدە بولسۇن، خەق نېمە دەپ قالا دېگەننى كاللىڭىزدىن ئېلىپ چىقىرىۋېتىڭ. چۈنكى سىز قىلىدىغان نى-نى چوڭ ئىشلار بار ئالدىڭىزدا.